ساٿيو، اڄ جمعي جو خطبو بيماريون. اڄ مان نهاريون جي هر انسان بيمار ٻچو جنمي ٿو، پيدا ٿئي ٿو، دوا چالو ٿي وڃي ٿي. يهان تڪ ڪي اڳي پنهنجا دوست ڳالهيون ڪئيندا هئا، اري اڳي پنهنجي گامڙي ۾ پامڙي پني پڇ ۾ جايون ڳوٺن جي اندر ڊليوري جيڪو ٿي وئي ٿي پنهنجي گامي جي اندر ٿي ويندي هئي، اتي ئي ٿي ويندي هئي، پاڻ کي ڪيڏانهن وڃي ضرورت ڪين پوندي هئي. پر اڄ هي ڊليوري جيڪو آهي هي جهڙو فرضيات هاسپيٽل جي اندر ايڊمٽ ڪرڻي پئي ته پٺيان ڊليوري ٿئي ٿي. ته انسان پيدا ٿئي ٿو، ان جي دوا چالو ٿي وڃي ٿي ۽ انسان انتقال ٿئي ٿو، جڏهن هن دنيا ۾ وڃي ٿو تڏهن پاڻ هي انسان دوا تان ٿي وڃي ٿو. هي هر گهر جي جيڪو آهي سسٽم آهي، هر گهر جي اندر ڪو نه ڪو انسان ڪنهن نه ڪنهن مرض جو شڪار آهي، بيمار انسان. اچو هي بيماريون ڪهڙو آهن، ان جا ڪهڙو علاج آهن، پا قرآن حديث جي ڳالهه روشني پا سڻو. هي پا مين جو عقيدو هئڻو کپي اني پنهنجو عقيدو آهي ڪي بيماري الله رب العالمين جي هٿ ۾ بيماري ڏي ڪير ٿو؟ الله رب العالمين ڏي ٿو. دنيا جي اندر ڪنهن انسان جي طاقت ناهي جو ڪو انسان ڪنهن کي نقصان پڄائي سگهي يا ڪو انسان ڪنهن کي نفعو ڏئي سگهي. نفعو ۽ نقصان، بيماري، پريشانيون، مصيبتون هي مڙئي ڪنهن جي هٿ ۾ آهن؟ الله رب العالمين جي هٿ ۾ آهن. اني پا ٻن جو عقيدو هئڻو کپي جي بيماري ڏني وارو الله اني شفا ڏني وارو پڻ الله رب العالمين آهي. ابراهيم عليه السلام کي جڏهن بادشاهه پڇي ٿو، اي ابراهيم! جيڪو تون الله لاء ڪيئن پيو هن الله جو اسان کي تعارف بيان ڪر، الله آهي ڪير؟ تنهنجو رب ڪير آهي؟ ڪئي اهڙا سوال، ڪئي اهڙا سوال جا جواب آيا، ان مان هڪڙو جواب اهو هو، ابراهيم عليه السلام چيو، واذا مرضت واذا مرضت فهو يشفين، منهنجو الله هو آهي، منهنجو رب هو آهي، ڪي جڏهن آئون بيمار ٿيان ٿو، تڏهن مون کي شفا ڏئي ٿو. شفا ڪنهن جي هٿ ۾ آهي؟ الله رب العالمين جي هٿ ۾. پنهنجي گهرن جي اندر بيمار ويندا، ڪئي اهڙيون بيماريون پنهنجي گهرن جي اندر لڳيون پيون آهن. هڪڙي ڪنهن ڊاڪٽر مان نفعو ملي ته هن ڊاڪٽر مان شفا ملي، يا اڄ پنهنجي گهرن جي اندر، پنهنجي ڳوٺن جي اندر ڪئي اهڙيون بيماريون، هن کي ڪنهن ڏورو ڪري ڇڏيو آهي، هن کي ڪنهن ڪارا اکر ڪري ڇڏيا آهن، يا هن کي جيڪو آهي سو جن لڳي ويو آهي، تهڙا پاڻ ڪڏهن وڃون ٿا؟ هونئن پاڻي پڙهايان ٿو، هونئن پيڙا وجهايان ٿو، هن مولوي وٽ وڃو، هن مولوي وٽ وڃو. اري الله رب العالمين جي حڪم تي ڪنهن کي ڪنهن موچڙو يعني ڪنهن پيڙا پڙهي ڏنا يا پاڻي پڙهي ڏنو، مون مان ڪنهن کي شفا ملي وئي ته چرچا ڪنهن جي ٿيندي؟ ڳالهه ڪنهن جي ٿيندي؟ ڳالهه ٿيندي جي مرزاپور ۾ مولانا غفور رهيو، ان جيڪو آهي سو منهنجي ڇوڪري کي پيڙا وڌي ۽ ان کي ته فرق پئي ويو. ڀروسو ڪيڏانهن هليو ويو؟ پنهنجو عقيدو ايئن پليت ٿيندو. پاڻ کي الله رب العالمين هڪڙي توحيد قيمتي توحيد جيڪو الله رب العالمين پاڻ کي ڏني ايترو بهترين عقيدو ڏني. هاڻي پنهنجو عقيدو لهي ويو. پاڻ مڙئي سمجهان ٿو جو شفا اها ملي نه منهنجا ڀاء. بيماري الله رب العالمين ڏي ٿو ۽ شفا پڻ الله رب العالمين. ڪنهن پڻ ڊاڪٽر جي، ڪنهن پڻ مولوي جي، ڪنهن جي پڻ طاقت ناهي جي ڪنهن کي جيڪو آهي سو بيماري مان شفا ڏئي سگهي. ها هي جيڪو ڊاڪٽر دوائون لکين ٿا ان ڊاڪٽر مان شفا ملي ٿي. هي دوائون جيڪو لکين ٿا هي دوا ڪنهن مريض کي جيڪو دوا ڊاڪٽر لکي ڏئي ٿو، هي مغز ۾ ڪير وجهي ٿو؟ هي مغز ۾ ڪير وجهي ٿو جي هن مريض کي تون هيء دوا لکي ڏي، هن کي جيڪو آهي سو هن دوا مان فائدو ٿيندو. هي هن ڊاڪٽر کي مغز ۾ وجهڻ وارو جيڪو آهي نه، هي منهنجو رب آهي، منهنجو الله رب العالمين جيڪو ستين آسمان ۾ اچي ويٺو آهي نه، پوء ان دوا مان جيڪو آهي الله رب العالمين ان دوا ۾ جيڪو آهي شفا ڪيو. ته الله رب العالمين بيماري ڏي پڻ ٿو اني شفا پڻ الله رب العالمين اني الله رب العالمين جنهن کي شفا ڪين ڏيندو نه، الله جنهن کي شفا ڪين ڏيڻ چاهيندو، دنيا جي ڪو پڻ طاقت ان کي شفا نه ڏئي سگهندي. منهنجو ڀاء الله رب العالمين اڄ پاڻ کي صحت ڏني، پاڻ مڙئي بيمار نه آهيون، برابر آهيون، نوجوان آهيون، پاڻ هن نوجواني جي قدر ڪيون پئي، پاڻ کي الله هڪڙي صحت ڏني، پاڻ کي تمام بيمارين کان محفوظ رکي، اگر ڪنهن جو گهر بيماري کان محفوظ آهي، اگر ڪو نوجوان جيڪو آهي سو بيماري کان محفوظ آهي، ان جو آل ۽ اولاد بيماري کان محفوظ آهي، ان جو خاندان بيماري کان محفوظ آهي، ته سمجهي وڃو جي ان مٿي الله رب العالمين جو هڪڙو وڏو فضل آهي، وڏو ڪرم آهي جي الله رب العالمين ان کي جيڪو آهي سو طرح طرح جي بيمارين کان بچائي. هڪڙو انسان بيمار ٿي ويندو، الله رب العالمين جي جيڪو پاڻ کي صحت ڏني آهي نه، صحت جي قدر پڇا ڪرڻي آهي ته بيمارين کي پڇا ڪريو، هاسپيٽل جي اندر جيڪو پيا آهي انهي کي پڇا ڪريو جي الله رب العالمين اڄ پنهنجو جسم بيمارين کان محفوظ رکي، پاڻ برابر آهيون، چڱا ڀلا آهيون، ناجبر آهيون، پاڻ جيڪو آهي سي برابر آهيون، ان برابري جي قيمت پڇڻي آهي ته انهي بيمارين کي پڇو جيڪو آڪسيجن جي مٿي پيا آهن. هي صحت جيڪو الله رب العالمين ڏني آهي نه، الله رب العالمين جيڪو پاڻ کي چڱ ڀلائي ڏني، پنهنجو هي سرير جيڪو آهي سي تمام بيمارين کان محفوظ آهي نه، هي الله رب العالمين جو پاڻ مٿي وڏو انعام ۽ وڏو ڪرم هوندو، ڪرم جيڪو آهي سي چوائجي الله رب العالمين پاڻ مٿي وڏو احسان ڪئي جي الله رب العالمين پاڻ کي تمام بيمارين کان محفوظ رکي. هڪڙو انسان ويندو هاسپيٽل جي اندر ان کي اڄ هارٽ اٽيڪ هلي رهيو آهي دنيا جي اندر ڪئي مريض هارٽ اٽيڪ جي اندر مرن ٿا ۽ ڊاڪٽرن سنشوڌن ڪيو ويو جي دنيا جي اندر هڪ انسان کي جيڪو بيماريون لڳي ٿيون ان بيماريون جيڪو آهن ان جي جڏهن ڳڻتري ڪيو ته ڪيتريون بيماريون انسان کي لڳي سگهي ٿيون دنيا جي اندر 1 لک بيماريون ويون. دنيا جي اندر جيڪو انسان کي بيماريون لڳي ٿيون، وڏي وڏي ڊاڪٽرن جا سنشوڌن ڪيو، ان جو جڏهن پورو سنشوڌن ڪري ني ڳالهه اها هئي جي دنيا جي اندر جيڪو انسان کي بيماريون لڳي سگهي ٿيون اهي 1 لک بيماريون آهن. 1 لک بيماريون انسان کي جيڪو لڳي سگهي ٿيون. جڏهن ان تي هاسپيٽل جي اندر ان کي اٽيڪ اچي ويو، ڊاڪٽرن جڏهن ان جو آپريشن ڪيو، آپريشن جڏهن ڪري ڪيو تڏهن بل بنايو 8 لک روپيا. الله وٽ دعا مڱو جي الله اهڙي آفتين کان، مصيبتين کان، پريشاني کان، بيماري کان الله پاڻ کي بچائي. پاڻ چئو نه پنهنجي هڪڙي ڪهاوت آهي جي الله بيماري ته دشمن کي نه ڏي. الله جي بيماري ۾ انسان جا گهر ٽٽي وڃن ٿا. پاڻ اهڙا ڪئي اهڙا بيمار ڏسو، ڪئي هاسپيٽل جي پاڻ اندر هلو، هڪڙو انسان مون کي سجهي ٿو، هڪڙو انسان جنرل هاسپيٽل جي اندر مون کي ٿي سجهي ٿو ڪي هي هاسپيٽل جي اندر ڇي. آئون هن کي 12 13 ورهيه کان هاسپيٽل جنرل هاسپيٽل جي اندر ڏسان ٿو. هن جي گهرواري بيمار آهي، ڪڏهن هوندا آهن، ڪڏهن ڪجهه، ڪڏهن هوندا آهن. هي رڳو هن کي آئون هاسپيٽل جي اندر ٿي ڏسان ٿو. هن جي گهرواري بيمار آهي، گهر جي پڄي هن جي بيمار هن جي گهرواري جيڪو آهي سو بيمار ٿي پئي. ته هي انسان ويچارو ڦرو ڪندو هوندو ته الله رب العالمين هي آفت کان بچائي پاڻ هن ڪري جهڙا ڊاڪٽر 8 لک جو بل بنائي جنهن کي اٽڪ اچي ويو، ان اٽڪ جو آپريشن ٿيو، جنهن کي دل جي بيماري چوائجي ٿي. خير اهو بل ڏياري ڏنو آ. ذرا ڊاڪٽر چيو ته ڀئي تون روئين ڪونه ٿو، هي تنهنجو بل جيڪو 8 لک وارو رهيو، هي ته آئون تنهنجو بل جيڪو آهي سو لک مان توکي گهٽائي ڏيان ٿو، 2 لک جيڪو آهي سو گهٽائي ڏيان ٿو پر تون روء نه. خير اهو انسان چئي ٿو ها هي صحت آهي نه، هي الله صحت ڏني، ان صحت ۾ الله جي پاڻ عبادت ڪريون، پاڻ الله کي راضي ڪري ڏنو، پاڻ الله وارا ڪم ڪريون، پوء بيمار ٿينداسون، نماز پاڻ ڪڏهن پڙهنداسون؟ يار پاڻ سجدو ڪين ٿيندو، سجدو ڪين ٿي ڪري پاڻ نماز پڙهنداسون. هي سجدو هر پاڻ کي ڪئي ته چئي ٿو الله پاڻ کي طاقت ڏني سجدو ڪري جي، رڪوع ڪري جي طاقت ڏني، نماز پڙهي جي طاقت ڏني، الله پاڻ کي برابر رکي. پاڻ اچو ته الله رب العالمين کي سجدا ڪريو، يعني سجدي جي ذريعي، رڪوع جي ذريعي، نماز جي ذريعي الله ڪئي آفتون پاڻ مٿان ٽاري ڇڏيندو. خير هو روح چئي ٿو انسان آئون ڏينهن ته 10 لک مون وٽ وجهندا ته آئون 10 لک بدلا تيار آهيان. آئون سوچو سٺي اهيا. مون کي هي افسوس ناهي جي مون مٿي ڊاڪٽر صاحب آئون 8 لک روپيا بيل بنايان. پر روح ان ڳالهه مٿي ٿو چيو اڄ 60 ۽ 70 ورهيه ٿيا. منهنجي رب جيڪو آهي منهنجي دل کي جيڪو سلامت رکي وين، مون کي برابر جيڪو آهي صحت ڏني وين، اني جيڪو منهنجي دل تي منهنجو دل جي جيڪو آهي منهنجي رب منهنجي حفاظت ڪئي منهنجي دل جي، ان رب جيڪو آهي ڪڏهن به هن جو مون ٻي لائين نه هو. هي اکي رهيون، هي دل رهي، هي صحت رهي، هي الله رب العالمين جو جيڪو آهي هوا پاڻ هلي اچي پئي، هي پکو جيڪو چالو پيو مهيني ٻئي مهيني هن جو جيڪو آهي سو بيل پاڻ تي اچي ويندو، جي پاڻ بيل نه ڀرينداسون ته جيڪو آهي سو جي بي وارا پنهنجو جيڪو آهي سو ميٽر کڻي ويندا، پر الله رب العالمين پاڻ کي هوا ڏني، پاڻ کي صحت ڏني، پنهنجي دل جي الله حفاظت ڪري ٿو، الله رب العالمين ڪڏهن پاڻ بيل نه. مون چيو ته جو روح هن ڳالهه مان ٿئي ٿو جي منهنجي رب زندگيء ۾ رکي منهنجي دل جي حفاظت ڪئي پر الله رب العالمين ڪڏهن پڻ مون مٿي بي ناهي ڪئي. ان دور جيڪو 3 ڪلاڪ منهنجي دل جو جيڪو آپريشن ڪئي منهنجي دل جي جيڪو آهي سي نگراني ڪئي 3 ڪلاڪ منهنجي دل جو آپريشن ڪيو ته 8 لک روپيه مون کي ڏئي ڇڏيو ته منهنجو رب ڪيترو غفور مسلمانو الله رب العالمين اهي مان کي جيڪو صحت ڏني مان جيڪو آهي سي هن جو فائدو ڏنو. اچو بيماريون بام نه آهن، بيماريون خالي بام تي ناهي اچي ٿيون. انبياء ڪرام عليهم الصلوة والسلام نبي مٿي پڻ بيماريون آيون هيون، نبي مٿي پڻ پريشانيون آيون هيون، نبي مٿي پڻ مصيبتون آيون هيون. اچو هڪڙو نبي جنھن بيماري جي اندر ملوث هئي ٿو، وايوب اذ ناديٰ ربه، جڏھن بيماريون اچي پنھنجي گھرين جي اندر مصيبتون اهي تڏھن پاڻ ڊاڪٽر سامھون وڃون ٿا، ڊاڪٽر وٽ شفا نٿي وڃي ته ڪنھن مولوي سامھون وڃون پيا، ھوڏانھن وڃون پيا، ھو مشورو ٿو ڏي مولوي ڇو ڪري ڪنھن شفا ملي، پاڻ ھوڏانھن ھوڏانھن وڃون پيا. پاڻ ڪڏھن بيماري جڏھن اچي نه، مصيبت گھرين جي اندر اچي تڏھن ھڪڙي طرح رب کي پڻ پڪارڻو آ، رب کي سڏ ڪرو، رب کي، رب کي، منھنجا الله شفا ڏي، شفا تنھنجي ھٿ ۾ آ، الله شفا ڏي آ، الله رب العالمين شفا ڏئي ڏيندو. الله رب العالمين پڻ جي بندي ايوب عليه السلام وايوب اذ ناديٰ ياد ڪرو ايوب عليه السلام کي جڏهن پڪاري ڪنهن کي پڪاري پڻ جي رب کي پڪاريا رب کي پڪاري ايوب عليه السلام پاڻ ڪيئن نه جي ٻه ڏينهن کي بيمار هو 18 مهينا جيڪو سو بيمار رهندا حضرت ايوب عليه السلام بيماري جي اندر ملوث ان بيماري ڪهڙي بيماري خالي ايوب عليه السلام جي دل زبان جيڪو سو بيماري کان محفوظ هئي. پوري جسم جي اندر جيڪو سي پيڙا لڳي چڪو آهي، پورو جسم جيڪو آهي سي بيمار آهي، دل سلامت آهي نه زبان سلامت آهي. ان حال ۾ ايوب عليه السلام ڪنهن کي پڪاري ٿو؟ ايوب عليه السلام ڪنهن کي پڪاري ٿو؟ ان بيماريء ۾ الله رب العالمين کي پڪاري ٿو. ياد ڪريو ايوب عليه السلام کي جڏهن هن پڪاري اني مسني الضر وانت ارحم الراحمين. بيماري اهڙي لڳي جو ايوب عليه السلام جو مڙئي ساٿ ڇڏي ڏنو. ٻانهن، ڪٽنب واري، قبيلي واري مڙئي ساٿ ڇڏي ڏنو. پاڻ ايوب عليه السلام کي اميد هئي جي ڀلي منهنجي خاندان مون کي جيڪو آهي منهنجو ساٿ ڇڏي ڏي، ڀلي جيڪو آهي سو مون کي پري ڇڏي ويا، پر ايوب عليه السلام کي الله مٿي ايمان هو، الله مٿي ڀروسو هو. ايوب عليه السلام ان حالت ۾ بيماري ۾ اهڙو ٿي ويو، اهڙو ٿي ويو جي هو ايوب رهيو چ نه، اهڙي الله رب العالمين بيماري ۾ حالت ڪري ڇڏي. خير پڪاري ٿو، اي منهنجا رب، اي منهنجا رب، مون کي بيماري لڳي وئي آهي، پر اي منهنجا تون، اي منهنجا رب، تون رحم ڪري وارو هڪڙو بهترين رحم ڪري وارو هئين، اي منهنجا رب تون مون مٿي رحم ڪر. الله اڪبر. ٿوري وار پهلا ايوب عليه السلام کي مڙي ڇڏي هليا ويا هئا. ٻنهي ساٿ ڇڏي ڏنو. پر جيڪو الله جو ٿي وڃي ٿو نه، جيڪو الله مٿي ايمان رکي ٿو ۽ الله مٿي ڀروسو ڪري ٿو، جڏهن الله رب العالمين دعا مڱي ٿو، الله رب العالمين ان جي جيڪو آهي سي ان بيمار کي شفا ڏي ٿو. ايوب عليه السلام کي الله رب العالمين ان بيماريء مان الله رب العالمين شفا ڏئي ڏني ۽ اهڙي شفا ڏئي ڏني، اهڙي شفا ڏئي ڏني جي ماڻهو جڏهن آيا ته انهي ايوب کي پڇا ڪيائون پئي جي هتي ايوب ويو ڪيڏانهن؟ الله اڪبر ايوب ويو ڪيڏانهن؟ ايوب هتي اسان ڪانه ڇڏيو هو جيڪو بيمار هو ويو ڪيڏانهن؟ اهو ايوب چئي ٿو ايوب آئون آهيان الله مون کي جيڪو آهي شفا ٿي ڏني. الله اڪبر. ته ڪڏهن پاڻ بيمار هئون گهرن جي اندر ته دعا جو سهارو ملون پاڻ دعا ڪريون الله وٽ ته الله دعائن جي ذريعي ڪئين کي شفا ڏئي ڏني اني ڪئين تفسيرن لکي ٿا ڪي جنهن کي بيماريون لڳي ته اهي دعا مڱو اني مسني الضر وانت ارحم الراحمين. ته بيماري پنهنجو هڪڙو عقيدو هئڻ کپي جي بيماري ڏني وارو الله اني بيماري مان شفا ڏني وارو الله اني جڏهن پان بيمار ٿيون ته الله وٽ دعائون مڱون، الله وٽ شفا جون دعائون مڱون ته الله رب العالمين پان کي انهي بيماري مان ضرور شفا ڏيندو. بيمار هئون ته پان پنهنجي بيماري جي اندر صبر ڇڏي ڏيون ٿا. ڪلاڪ بيماري لڳي، ڏوسل وي، مرد وي، عورت وي، ماء وي، ڀيڻ وي. هاڻي ته الله مون کي پڙ جو ڪري لاهي نه. توهان ڪڏهن ڪڏهن پڇا نه وڃو ته هان ته آئون ڪک ٿي ويو يا هاڻي ته مون کي الله پڙ جو ڪري ته خاصي ڳالهه وي. نه، بيماري اچي پاڻ کي انهي بيماري مٿي صبر ڪيو کپي. صبر ڪئينداسون، صبر جو بدلو الله چئي ٿو جنهن صبر ڪيو تڪليف ۽ مصيبت جي مٿي، الله چئي ٿو جي قيامت جي ڏينهن آئون انهي کان حساب ڪين ڪيندس، انهي کان آئون حساب ڪين ڪندس، بغير حساب انهي کي بغير حساب انهي کي جنت ۾ الله ڇڏي ڇڏيندس. ته بيماري ۾ الله جي ايوب عليه السلام ان جي بيماري مٿي صبر ڪيو، صبر. الله رب العالمين ان جي صبر جو قرآن مجيد ۾ ذڪر ڪيو جي الله رب العالمين فرمايو جي ايوب جڏهن اسان کي پڪاري دعا مڱيو الله رب العالمين چئي ٿو جي اسان اسان جي بندي ايوب عليه السلام جي دعا کي قبول ڪيو اني جيڪو بيماري ايوب عليه السلام وٽ لڳي هئي جنهن بيماري جي اندر ايوب عليه السلام ملوث هئا الله چئي ٿو جي اسان اسان جي بندي ايوب عليه السلام کي ان بيماري مان شفا ڏني نه انا وجدناه صابرا الله رب العالمين فرمايو اي دنيا جا انسانو ايوب عليه السلام طرح طرح جي چپ سي ان کي بيماري لڳي وئي هئي ايوب عليه السلام کي الله چئي ٿو جي مون صبر ڪري وارو بندو ڏٺو ان بيماري وقت ايوب عليه السلام صبر ڪئي واويلا نه ڪئي واويلا نه ڪئي ايوب عليه السلام ان بيماري مٿي جو پئسي صبر ڪيو. ته پاڻ کي پنهنجو عقيدو هئڻ کپي جي بيماري الله ڏئي ٿو، شفا الله جي هٿ ۾ آهي، بيماري جر اچي الله وٽ پاڻ دعا مڃو، بيماري جر اچي ته انهي بيماري مٿي پاڻ کي جيڪو آهي سي صبر ڪيو کپي. بيماريون اچي ٿيون، الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو ڪي بيماريون اچن ٿيون، هڪڙي مؤمن کي دنيا جي اندر ڪنڊو لڳي ٿو نه، ڪنڊو ڄاڪ لڳي ٿو، ان ڪنڊي مٿي هڪڙو مؤمن آه ڪري ٿو، الله رب العالمين ان ڪنڊي جي ذريعي، ان بيماري جي ذريعي الله جي نبيء فرمائي، هي انسان گناهه کان ائين پاڪ ٿي وڃي ٿو، ياد رکجا ته الله رب العالمين ڀلا ڪري پنهنجي نبي پاڪ کي ڪيتري خوشخبري ڏني، جي بيماريون هڪڙي پنهنجي گناهه جو معاف ڪرائڻ جو هڪڙو ذريعو آهن جو اگر پنهنجي بيماري مٿي صبر ڪنداسون، الله جي نبي فرمائي جي هو گناهه هو ان جا گناهه ائين دور ٿي وڃن ٿا، ائين دور ٿي وڃن ٿا جي سون ۽ چانديء کي ڪنهن آگ ۾ وجهي ۽ جيڪو آهي سو ان مٿان ميل يا ڪنهن لوکنڊ کي جيڪو آهي سو ٽانڊي ۾ وجهي ان مٿان گٽ لهي وڃي، اهڙي طرح جيڪو آهي سو انسان ان بيماري مٿي صبر ڪري ٿو. آپ صلي الله عليه وسلم فرمايو جي الله رب العالمين اهڙي طرح ان کي گناهه کان اهڙي طرح سان پاڪ ڪري ڇڏي ٿو. ته بيماريون الله جي هٿ ۾ آهن، شفا الله جي هٿ ۾. آپ صلي پاڻ جنهن بيمار کي پڇاڻ وڃو، پنهنجي ڪو عادت ويندي پنهنجي قوم جي، پاڻ جڏهن پڇاڻ وڃو، پنهنجي دادا پنهنجي ڏوسيون ڳالهيون ڪيون يا پنهنجا اهڙا مرد هوندا اهي ڳالهه ڪري ڇڏيندا يار هن بيماري ۾ جيڪو نه ڪو بچيو هجي نه. نه، آپ صلي الله عليه وسلم منع ڪيو هيو ڪي بيمار ڪو ماڻهو هئي تڏهن ۽ پڇاڻ وڃو ان کي حوصلو ڏيو. ۽ يار هڪڙو ماڻهو بيمار پيو هوندو اتي ڄڻ پاڻ اهڙيون ڳالهيون ڪنداسون يار هن کي هيء بيماري لڳي هئي ته بچيو نه يار هن جا پئسا وڌ گهٽ ٿيندا هو مڳو ٽينشن ۾ اچي ويندو غم ۾ اچي ويندو نه ڀلي پاڻ کي خبر آهي ڪي هن کي ڪينسر جي بيماري آهي يا ڪو پڻ بيماري آهي ائين نه پاڻ هن کي حوصلو ڏيو پاڻ هن کي دلداري ڏيو جي منهنجا ڀاء هي ته جيڪو سو بيماري ڇڏي ويندي الله جي هٿ ۾ جيڪو سو بيماري آهي شفا الله جي هٿ ۾ آهي. اني جيڪو آهي سو الله رب العالمين جي توکي جيڪو آهي سو شفا ڏيندو. خير هو جيڪو آهي هو مريض هوندو نه ان ۾ ذرا همت اچي ويندي ته پاڻ ائين نه چئو جي اهڙيون ڳالهيون نه ڪريون پاڻ ان کي همت ڏيو. آپ صلي الله عليه وسلم حضرت عائشه رضي الله عنها فرمائين ٿا ڪي آپ صلي الله عليه وسلم جڏهن ڪنهن بيمار کي پڇاڻ ويندا هئا ته هي دعا مڱندا هئا ان وقت هن دعا جي ذريعي دم ڪندا هئا اللهم رب النار اذهب الباس رب النار اشف وانت الشافي لا شفاء. الله هن جي بيماري کي دور ڪر. اي تمام انسان جا رب! نبي صلي الله عليه وسلم جي هٿ ۾ پڻ شفا نه هئي. اڄ ويچارا ڪئي شفا جا جيڪو آهي سو ڪئي خزانا کولي ويٺا آهيون. اتي جيڪو آهي سو فلاڻو جيڪو آهي سو هن مٿي درگاهه مٿي هليا وڃو، هن پير وٽ هليا وڃو، فلاڻي مولوي وٽ هليا وڃو، هتي شفا ملي، هو پاڻي پڻ ڏئي ٿو. يا ته ڪي. ڪينسر جون پڻ اهڙيون چيزون کلي ويون هيون، جي اهڙي هنڌ اهڙا جيڪو سي ٺاٺ ٺاهيا ويٺا آهن، جي ڀئي ڪينسر واري کي شفا ملي. آپ صلي الله عليه وسلم جي هٿ ۾ پڻ شفا نه هئي. آپ صلي الله عليه وسلم الله مريض ڪنهن مٿي ويندا هئا، دعا مڱندا هئا، اي تمام انسان جا رب، اي تمام انسان جا رب، آئون هن بيمار کي پڇڻ آيو هيان، اي الله ان جي بيماري دور ڪر اي الله، اي الله شفا ان کي شفا عطا فرما، الله تو سوا ڪير، تو سوا جيڪو آهي سي ڪو پڻ شفا ڏئي نٿو سگهي، شفا تو جي هٿ ۾ الله تون ان کي شفا ڏي. ڪي چون ٿا حضرت عائشه رضي الله عنها رضي الله عنها ارشاد فرمائين ٿا ڪي آپ صلي الله عليه وسلم بيمار مٿي کي دعا مڱندا هئا پوء اسأل الله العظيم رب العرش العظيم ان يشفيک اي الله اي عرش عظيم جا مالڪ رب اي شفا ڏني وارا الله آئون جيڪو آهي سي ان مٿي دم ڪريان ٿو يا دعا مڱان ٿو اي منهنجا رب تون جيڪو آهي سي ان کي شفا عطا فرما. آپ صلي الله عليه وسلم جيڪو آهي مريض مٿي بيمار مٿي اهو دعا پڙهندا هئا. پاڻ مڙئي کي وڳڙ بيمار پنهنجي گهرن جي اندر بيماريون وهن ٿيون. سوره فاتحه آهي نه سوره فاتحه اها ته مڙئي کي ياد هوندي. ان سوره فاتحه جو هڪڙو نالو شفا پڻ آهي. سوره شفا پڻ آهي. پنهنجو ڪو بيمار آهي ڪو مريض آهي ائين نه جي وڃو مولوي ڏانهن پاڻي پڙهائي اچو يا مولوي کي سڏ ڪري چئو پيرا پڙهي نه پنهنجا ٻچا پنهنجون ٻچيون پڙهن وهي پاڻ مان ڪو بيمار وهي ان مٿي سوره فاتحه جو جيڪو آهي سو دم پيا ڪريو سوره فاتحه پڙهو ست ڦيرا پڙهو يا ٻه ٽي ڦيرا پڙهي ان مٿي پاڻ دم ڪريون يا پڻ جيڪو آهي سي مريض آهي ان کي اگر سوره فاتحه پڙهندي اچي سوره فاتحه پڙهندي اچي ٿي هو جيڪو آهي ست ڦيرا پڙهي ۽ دم ڪري الله رب العالمين جي حڪم سين جيڪو آهي سو ان کي ضرور جيڪو آهي شفا ملندي. الله رب العالمين باقاعده دوائون ڏسو هيون، ڪئي اهڙا ذڪر ڏسو هيون، الله جي نبي صلي الله عليه وسلم چيائين صبح ۽ شام جو ذڪر ڪريو، آيت الڪرسي پڙهو، سوره فاتحه پڙهو، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس ۽ پڻ پڙهو. مان ڀيڻ قل اعوذ مان پڻ پڙهي ڪري دم ڪريو، الله رب العالمين پاڻ کي شفا ڏيندو. الله رب العالمين ذات مٿي ڀروسو آهي، ومن يتوڪل علي الله فهو حسبه، جيڪو الله مٿي ڀروسو ڪري ٿو الله ان جي مدد لاء ڪري ڪافي ٿي وڃي ٿو ته پاڻ الله مٿي ڀروسو ڪنداسون ۽ پنڊ مٿي دم ڪنداسون ۽ ڪنهن بيماريء ۾ الله وٽ پاڻ دعا مڱنداسون ته الله ضرور جيڪو آهي سي پاڻ کي شفا جيڪو آهي سي ضرور ڏيندو. اهڙي طرح پاڻ ۾ بيمار ويندا بيمار ويندا هاڻي پنهنجي ڪهڙو سسٽم آهي يار مونکي پڇاڻ اچي ته آئون پڇاڻ وڃان ها نه ۽ پاڻ کي خبر آهي جي فلاڻو هاسپيٽل جو بيمار آهي پنهنجي پاڙي جو پنهنجي ڪهڙو سسٽم آهي يار آئون پڇاڻ تي وڃان نه پوء مونکي فون ناهي ڪيو اڙي هو ته بيمار پيو آهي هو توکي فون ڪرو توکي خبر آهي ته بيمار آهي تو وٽ آيو ڪي نه آيو پر تنهنجو فرض آهي الله جي نبي فرمايو ڪي مسلمان جا مسلمان مٿي ڇهه يا ست حق آهن ان ۾ هڪڙو حق هي آهي ڪي جڏهن مسلمان بيمار ٿئي ته ان جي عيادت پرسي ڪري ان کي پڇاڻ وڃي ان کي پڇاڻ وڃي پڇائي اچي ائين نه جي مون وٽ آيو نه آئون ڪيئن نٿو وڃان. اڙي هت پاڻ بيماري ۾ پڙهي ٿي ويو آهي اڙي جنازي ۾ پڙهي ٿي ويو آهي يار آئون جنازي ۾ ڪيئن وڃان اسان جي جنازي ۾ ته اچي نه منهنجو مسلمان ڀاء تون سڻي جي فلاڻي جنازي تون به هليو وڃ الله توکي گاڏي ڏني طاقت ڏني تون هليو وڃ ڪلهو ڏئي اچين ان جي جيڪا دفن وڌي ۾ شريڪ ٿين الله توکي اجر ڏيندو ثواب ڏيندو. الله جي نبي فرمايو ته جيڪو اگر ڪو بيمار کي صبح جو ڄڻ ڪو پڇاڻ وڃي ٿو آپ صلي الله عليه وسلم فرمايو. سانجهي سودي ستير هزار فرشتا ائين نه چئجان جي مون وٽ ناهي آيو آئون ڪيئن وڃان الله رب العالمين وٽ هڪڙي ثواب جي اميد ڪريو ستير هزار فرشتا صبح صبح جو وڃي ٿو سانجهي سودي دعا مڱندا ستير هزار فرشتا جيڪو ماڻهو جنهن کي پڇاڻ وڃي ٿو ۽ جيڪو پڇاڻ وڃي ٿو ستير هزار فرشتا ان ڪري دعا مڱندا الله ان جي مغفرت فرما، الله ان مٿي رحم فرما، الله ان جي گناهن کي معاف فرما، الله ان کي جيڪو آهي سي بيماري کان بچاء. ۽ الله جو نبي فرمائي ڪي اگر سانچي جو وڃي ٿو صبح سوديء 70,000 فرشتا ان ڪري دعا مڱي ٿا الله انهن کي معاف ڪر، انهن جون پريشانيون دور فرما، انهن جي گناهن کي معاف فرما، ان مٿي رحم فرما، ان کي تمام مصيبت ۽ آفت کان بچاء. 70,000 فرشتا صبح سودي جيڪو آهي خالي پاڪ پڇاڻ وڃان خالي جنرل هري پور مان جنرل هاسپيٽل ۾ ڪنهن پڇڻ وينداسون 70,000 فرشتا پاڻ ڪري دعا پاڻ کپي ڪو ته مسلمانو هي رهي بيماري جي تعلق سان پاسو بيماري جي تعلق سان پاسو ڪي بيماريون. جيڪو انسان جي مٿي ويهي ٿيو. الله جي هٿ ۾ بيماري وئي، شفا الله جي هٿ ۾، بيماري مٿي پاڻ کي صبر ڪيو کپي، بيماري ۾ پاڻ کي دعا منگي کپي، اني بيمار ڪو وي ته ان کي پڇائڻ ويو کپي، اني بيماري کي پاڻ کي حوصلو ڏنو کپي، هي پاڻ جي ذميداري آهي. آخر ۾ الله سان دعا آهي، الله رب العالمين پاڻ جي گناهن کي معاف فرمائي، الله پنهنجي غلطين کي در. عزيزو نوجوان ساٿيو! اڄ جمعي جو خطبو بيماريون اڄ پاڻ نهاريون جي هر انسان.